ሳሕል ፕረስ ንዝኾነ ይኹን መንግስቲ ይኹን መንግስታዊ ትካላትን ማሕበራትን ፖለቲካዊ ምንቅስቃሳትን ውድባዊ ምትእኽኻብን በርጌስ ማሕበራትን ወኪሉ ወይ እውን ተኪኡ ዘይሰርሕ ሳሕል ፕረስ ከም ሳሕል ፕረስ ኤርትራዊ ኮይኑ ንሳሕል ፕረስ ጥራሕ ወኪሉ ዝሰርሕ ውልቃዊ ማዕከን ሓበሬታ እዩ ሳሕል ፕረስ كبرات تخاطلتنا نلومي حزلكم مصي زلخو ملسي نليقان إثيوبيا أب قداي قيح بحر زبل كوينو بحوار نكتاتل قيح بحرن أغراو حقتاتون كابنت أب ماي كساب ني بحر ماي كتأبتاوها اسك بحروها زد أسزي أبز أروا أوان بإثيوبيان كابس تزربة زي تود أحل من ديت بحر إرترا عملكيتو زان هزلقو زاميو هاجرو مرحا قدمي نابزرزراو ملاش مخادو متعصاصب اللوو كل إرتراوي بزعبا أزي كم قوهر زقاطل زمسل زروالي قان إثيوبيا بفلايكا زربان تنتانن قداي منستر إثيوبيا أبي أحمد علي تزاريبو بزلو نايك قلل تزربا كنسجن كنشغلن يبلنان مخنياتو زيادة زخونا أكال بمنجستون بجنبارون زت عمامن إيرتراوي بزربات هالمدن مرحتي كهوزتي بولون اتهز بإيرترا زخدو رحكاتن نقحاتن كتجبرنبر نخربت زيخ ألو ما يحويسو زتقات أنا زروالي عن إثيوبيا كشغلنان كشغرنان يبولون مخنياتو هزبا جنبار عبنو سوكف إيرتراو لبيو سفرو قدماي منستر إثيوبيا دكتور أبي أحمد علي نقص عليه لونات إثيوبيا عملكيتو كم زخبل كليتو نإثيوبيا أباي قدب نهلونا حتى يزولو كون علو مخنياتو أباي قدب أوشت العلاو جزءات إثيوبيا بمخانو زدانيو خزارب مسوليو زعبا قدايك إح بحري زملكتكن بفلايكا نواننتك إح بحري إيرترا عملكيتو زخونه قال كبلن كزاربن مخنياتن مسلن يبولون سلا زخونه خا ام مجلس يو ابي احمد نغدايك احبحر عملكيتو اربعه زي مساراتاوያን ነገራት አልዒሉ ቅድም ምዝራቡ አብ ጉዳይ ተፋሰስ ማይ አባይ ንሱዳንን ግብፅን ዝምልከተን እንተኮይኑ ንምንታይ ቀይሕ ባሕሪ ንኢትዮጵያ ክምልከታ ዘይክእል ዝብል ሙጉትዩ ዘቅርብ ዘሎ ነዚ ከመርትዖ ክኾነ ብማለት ከኣ نتاريخ مسرت جيرو كم مرة جاجي نتحسم ورارن قفعن قالوا لابانجا كم قدامي موكسي بمغرب قالوا لابانجا نافدق قيح بحري فتاري نيتيبيا باري خزابا انكو زيكير افدق بحري إثيوبيا مخانيو او كيلنا نمخانو قالوا لابانجا نتحجز لا إثيوبيا تخون نتا ابتقوان نيرات بحال زلا إثيوبيا يفلتني ردو يخون بتاريخ انت مسئينا قالوا لابانجا بجكا اتانسو زسراتيا زنبرة تقراي كاود سفحة كساب نحج غامبيلان دوبوب هزبوج صومال إثيوبيا اوغادين معراب إثيوبيا نتقالوا لابانجا زبلو زلو تاريخ يفلتو ودو يخونو بتحد الشنخكا أبي أحمد علي نسأل نقص هايلة سلاسي أو ودب متسوع عمل كيتو كم حدا ناي بحر واننت مرقاقز إثيوبيا جيرو أقربو اللو ترح زي كونه اتنقوس نقوداي إيرترا كتتقبر كي تحسب تواهيلو نزوها ومتنقطع مسناي تزتا أقراربا اتنقوس هو حجة حيلية باللين حانت نقر كقبر أي كألني زغطسولو دك أيقن كتقبرو ويوم كم زبلن نسو أبي أحمد على خاء أنت زي تقبركو دك أي تقبرو كبليو دك أي اتبل متحلال فيت حمام بحر زخونت عتبت سنسلت كحفرئيو أو كيلنا دكتور أبي أحمد علي زغلو زغربك مدركو
نتنحنا إيرتراويان أبتحت زخوني يخون كنت لكع كم تقبارنا زي نايهوداويان نعنا ني إيرتراويان كا مجزاتي إثيوبيا كنذكر إنكلنا وشتنا نديدو قدامنا إيزك أتقل نحطو مجزات زنبرو كنتات زيادة زوغل لحنبر نوان النتك إحبار إيرترا بإثيوبيا زقلت أيكونان زي نتسرعتات إثيوبيا كم مرتعوان النت جيركا مقرب نتهزب إيرترا زحلفو سكيات أو قصلي جو كم من سناسي زوسد مخان حق إيو دكتور أبي هزب إيرترا نايتي بإمبارات أيت سرعات إثيوبيا نزوردنا كل انتناو كسارة زقبا كحسا كي حاتتنا نزلاقي سلام محسابنا طراي مجزاتهم كم زمك أرنان كم زنافقنا ينجيرهم يوصلوا كيهلو يترات أريه إثيوبياوان بفلايكا مراحة إثيوبيا كجنزبو زلو حدا حق الله جيزي سلازي ملا سنبر حتى كحسا مركب كاب إثيوبيا بقى رسعنايو عفنا حاتمنا هتقمنا زدفانا كي مسلكم بزو حدا نايزو كلو قبل على هاجرن هزبن إيرترا زوركم وكسارة بتحرفا في جمجام طرح أستات 1 تريليون دولار زبتصح أب أكلون سنة أمرون نواتون كسارات زبتصحكمو نايكا حسحتو أبزبانكم كم زلو كترسعو يبلكمن إزي ننفس وقف إيرترا ولدو النورسو ناي حساب مدققاس كحسا ورشا إيرترا هاجرنت أبزبان إثيوبيا تخويتو زلو زينك أساقس هاجراو عدائيو إذا أبنو سوقف انقرع إثيوبيا وزيغا تقوليلو زلو كبيد شخم مخانو نفس وقف ليق إثيوبياوي كدكسن كتنسن كذكرو زلو شخم مخانو مجنزابي دلي ناي أبوي ماي تفاسس كم تناينيل تفاسس مايا وركتو زلوان هاجرات زتك أمالو وي نايوان النت بتسحيت سهلوان بمتن اتي كاب تفاسس ناب تفاسس نيل زبركتو فساس ماين وان النت بتسحيت سلوان سودانن جبس انكا اتتفاسس نيل بحايلي ناب هاجراتن تحيسو سلزغيت رح زي كونه إثيوبيا نقوداي تفاسس أباي أملكيتا مس جبسن سودانن ببقوانو أبستفرالي جزيات تسمامعة زختمتلو علات ألوا يخون دامبر إثيوبيا نقوداي لعلاو جزات إيرترا زخونه كأيح بحري أملكيتا زاتو توحقاو وعليهن سممع يلن كم تأبي أحمد زبلو زلو إثيوبيا أب تاريخ The right claim of Ethiopia based on the geography, history, ethnic or economic reason included in particular Ethiopia legment needed for authorized access to UN Charter. اتقنع نايقبقاني يحطو إثيوبيا أبصرت جيوغرافاو أقمامتا تاريخن بزرقن ويكا بتولدي تباهيلو ني إثيوبيا حالفا زوهب زتدنگگه وي كما بعنقص زسفر حقاو سند يلن بأنصار إزجن هزوا جنبار قليل ودبا يكونن يذكرني أنا أبشعن شعتم إتن 86 برنا صنت رحو يزلو جنا 5 عامتي وسيدلنا زلو نحسبومو أبتقوان إتي سلزخون يخون نقوداي بحرن حقتاتون أملكيتكا كاب حج مصنعتي كجبر ألو مستباله نعمقوتن تلقاتن كيح بحري حيزو زلو قطواو تحستون دحرنا صنت كغاطم زخل محلخاتات اب قمت بمئتاو سفح مصنعتاو دهسسا بصحف ملكع قريبو نيرو ازي حجي كلهم ليقان إثيوبياوان زقربو زلو زمخنه مماغوت نطبي غنا أميدان كلنا أينا قتيلنايو بزي كغاغينان كدناغرنان زخل فطور اب عالم يلن كويننا نسلاجدلي إلنا أيكونن تقاريلنا نخنقادل علامان متكلن قدم محازنا رأينا نقدمينا أغميتنا إينا تقاريلنا أنتم صبات إرتراونم تاي تقاريلو نمنتاي توغيو سنكيلو ترح زيكونه أمود أثقات سوبيو نزحلال لألاوي تهاجر إرترا أو حيسو نتقنوتن لألاونوتن جبيتو نايت مالزو علنا تاريخيو مجهرن مدردارن زربا زدليها يكونن إيرترا دحرنت أنت زقبرتو قداين تنيرو تتقامنت ودب بسمياو كفليت أراو تروحون كبهالي كال نودبات باطعن عسبن
ኢትዮጵያ ክትጥቀመሉ ኣፍቂዳ ነይራ ድሕሪ ኩናት 1998 ኣብ ኢትዮጵያ ከቢድ ድርቂ ምስኣተውን እንተኾነ ኤርትራ ነትህሉ ወድዓዊ ኩናትን ወራር ጃንዳ ወያነ ንጎኑ ወንዚፋ ንወደባት ኤርትራ ኢትዮጵያ ብነፃ ኣብ መዓላ ናይ ረድኤት ክትጥቀመሉ ፈቂዳ ነይራ ብሸነኽ ኢትዮጵያ መለስ ዜናዊ ዝነበረ መደብ ግን ብስምና ይኹን ካብ ካዝናናን ንህዝብን መንግስትን ኤርትራ ትንፋስ ክህብ ዝኽእል እትዋት ናይ ገንዘብ ፈሰስ ኣይክንገብርን ኢና ኣብ ኤርትራ በማለት ንወደባት ኤርትራ ካብ ምጥቃም ተሓሲሙ ባሕርኹም ኣግማል ኣስትይሉ ኢሉ ብምብጫው ህዝቢ ኢትዮጵያ ካህልቕ ዝመረፀሉ ጊዜ እኮ ሓሊፉ እዩ ኣብዚ አብይ አሕመድ ዓሊ ብዙሕ ዝተዋቅዐ ትንታነ ዝህበሉ ዘሎ እዋን መንግስቲ ኤርትራ ናይ ባዕሉ ዝኾነ ንነዊሕ ዝጠመተ ስትራቴጂ ኣብዛሃለወሉ እዋን ነሰማያዊ ቁጠባ ብሉ ኢኮኖሚ ብዛዕበየ መንገዲ ንምስፋሕ ኤርትራ ንወደባታ ማእከል ወፍሪ ነፃ ዓዳጋ ብምግባር ካብቲ ፍሉይ ዞን ኢላ ኸሊላቶ ዘላ ቀፅሪ ሓደ ተሰሪዑ ዘሎ ወደባት ኤርትራ እዩ ኣብዚ ኪንዮቲ ነፃ ዓዳጋ ምዃኑ ካብ ቀረፅ ነፃ ዞን ታክስ ፍሪ ዞን ተባሂሉ ተሰይሙ ዘሎ ዞን ሕጁን እዚ ወደባት እዚ ኤርትራ ከም ሕዛእቲ ሰማያዊ ቁጠባ ብሉ ኢኮኖሚ ብዝግባእ ክትሰርሓሉ በማለት ካብ ዝተለመቶ ስትራቴጂ ካብ ዘለዋ ሰነዳዊ መጽናዕቲ ንኣስታት 16 ወደብ ዘይብለን ሃገራት በዚ ስትራቴጂ ሰማያዊ ቁጠባ ብሉ ኢኮኖሚ ክትበጽሐንን ከተገልግለንን ክትምድብ እንከላ ነቲ ምስ ቻይና ጌራቶ ዘላ ንዓውሎማዊ ምትእስሳር ቁጠባ ኣብ ግምት ብምእታው ነቲ ዓለም ኣብ ሓንቲ ቅናት ዝብል ቁጠባ ስትራቴጂ ቻይና ቀዳመይቲ እምንዋልታ ምዃና ብምርጋጽ እዩ ስለዚ ኢትዮጵያ ናይ ባሕቂ ተጠቃምነት ወደብ ደልያ ኣብ መቐን ሰደቃ ሰማያዊ ቁጠባ ብሉ ኢኮኖሚ ኣትያ በቲ ኤርትራ ከፊታቶ ዘላ ፍቱሕ ቁጠባዊ ኸይዲ ኤሉዝ ኢኮኖሚ ፕሮሰስ በቲ ይምእማኣንዩ እትብሎ ካብቲ ኤርትራ ቀሪባቶ ዘላ ምርጫ ወሲዳ ክትጥቀም ትኽእል እያ ስለዚ ናይ ኤርትራ ሰማያዊ ቁጠባ ብሉ ኢኮኖሚ ፖሊሲ ንሃገራት ኣፍሪካ ዝያዳ ውሕስነት ዝህብ ኣብ ርእሲ ምዃኑ ንኢትዮጵያ ከዓ ሓለፍ ኣለዎ እዚ ማለት ምስ ቅርበት ርሕቀት ቦታ ብምትሓዝ የርብሕ እዩ እሞ ከምዚ እንተኾይኑ ድኣ አብይ አሕመድ ዓሊ ስለምንታይ ዘውትት ዘረባ ዝዛረብ ዘሎ አብይ አሕመድ ኣብ ጉዕዞ ፖለቲካዊ ኣካይዱ ኣብ ዝሓለፈ ዓመታት ተመሳሳሊ ጌጋታት ኣብ ልዕሊ ኤርትራ ፈጺሙ እዩ ቀዳማይ ኣብ እዋን መጥቃዕቲ ወያነ ናብ ሰራዊት ኢትዮጵያን ሙንጫፍ ሚሳይል ሮኬት ናብ ኤርትራን ድሕሪ ዝተኻየደ ኩናት ጃንዳ ወያነ ኣብ ጎቦታት ቴምበንን ተሓፂራ ክትሰሓግን ከላ አብይ አሕመድ ዓሊ ንመንግስቲ ኤርትራ ከየፍለጠን ከይተማኸረን ብዝያፍርጦ መንግስቲ ኤርትራ ሃንደበት ሰራዊቱ ካብ ከተማ መቐለን ከባቢያን ከም ዘዘልቕ ገይርዎ ክልተ በተመሳሳሊ አብይ አሕመድ ዓሊ ምስ ጃንዳ ወያነ ኣብ ውዕል ፕሪቶሪያ ክታሙ ከንብር እንከለውን እንተኾነ ነቲ ብዕድመናቱ ከም መሻርክቱ ዝሰርሕ ዝነበር መንግስቲ ኤርትራ ዝኾነ ድምፅን ርእቶን ሓሳብን ከይሓተተን ከይወሰደን ንመንግስቲ ኤርትራ ከየማኸረን ከየፍለጠን እዩ በይናዊ ውሳኔ ብምውሳድ ነቲ ስምምዕ ዝኸተመሉ ስለዚ ኤርትራ ድሕሪ ዝተደጋጋሚ ዓንዳር ስጉምቲ ክትወስዶ እትኽእል ሓቂ እንተነይሩ ካብቲ ናይ ሓባር ጾታ ወፂኢካ ነቲ ጉዳይ ብቐረባ ርሕቀት ምክትታል እዩ ስለዚ ዓቕሉ ዘፅበበ ሰብ ነቲ ባዕሉ ዘጋሕተኖ ጉዳይ ንኽእክበውን ስለ ዘፀገሞ በቲ ሓደ ኸኣ ሃገራት ምዕራብን ኣሜሪካን ዝገብርሉ ንዘለዉ ፀቕጥን ሕጂ ዝኸልስዎ ዘለዉ ግንዖን ክርብፆ ይኽእል እዩ ምክንያቱ ተልእኾ እዞም ገናዞን ደራዞን ንቐርኒ ኣፍሪቃ ተበታቲኑ ክርእይዎ ስለ ዝደልዩ ጸሊም ክርቢት ገይሮም ክሽርጥጡ ድሕር ኣይክብሉን እዮም አብይ አሕመድ ከዓ ነተን ዝረኽበን ዘሎ ቁሩብ ቁራቦ ንኸኻዕብተን በቲ ዝደልይዎ መንገዲ ክስጉም ተተይ ክብል ይኽእል እዩ አብይ አሕመድ ግን ኣይፈሪሑ ክሕዝ ኣይደፊሩ ክፍንጥስ ኣይጎሪሑ ከለሳልስ ኣብ ኩሉ ዝሕለኽልኽ ዘሎ እዚ ከዓ ናብ ሰናይ መንገዲ ዝወስዶ ኣይኮነን
ንአብይ አሕመድ ዓሊ ግን ኣብዚ ከረጋግጸሉ ዝደለ ሓቅ ኣሎ ሙሉእ ሰነዳዊ ውዕል ላዕለዋይት ሃገር ኤርትራ ኣብ ማዕከን ውድብ ሕቡራት ሃገራት ሰፊሮም ካብ ዘሎ ውዕላትን ስምምዓትን ሕጋዊ ድሪኻትን ናይ ሕጊ ድንጋጌታትን ስነስርዓታዊ ከይድታትን ካብ ዓመት 1989 ኤርትራ ኣብ ሙቓም ከም ግዝኣታዊ ሃገር ኢጣልያን ድሕሪ ምኽታም ኢጣልያዊ መግዛእቲ ብስዕረት ናይ ክዳን ሓይልታት እንግሊዝ ዝሰዓበ ሙቓም ፖለቲካዊ ሰልፍታትን ምክፍፋል ኤርትራውያን ካብ 1950 ክሳዕ ውፅኢት ኤርትራ ብረፈረንደም ላዕለዋዊ ናጽነት ዝተኣወጀ ዓመት 1993 ዝነበረ ኩለንተናዊ ስምዓት ኣመልኪቱ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ መግዛእቱ ኣስፊርዎን ዘሎ ሰነድ The United Nations Blue Book Series Volume The United Nations and Independence of the Eritrean with an introduction by Boutros Ghali, Secretary General of United Nations, Department of Public Information, United Nations, New York. እዚ አብይ አሕመድ ዓሊ ንጉዳይ ኢትዮጵያ ኣመልኪቱ ኣብ ሰነዳት ውድብ ሕቡራት ሃገራት ሰፊሩ ኣሎ ናይ ዝበሎ ሓለፋ ዝኾነ ጭብጢ የብሎን ኣብዚ ሰነድ ናይ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ኤርትራ ዘስፈሮ ሰነድ ብዝምልከት ኣብ ካልኣይ ክፋል ስርዓትን ዘመንን ሰነዳት Section 2 Colonize and Documents ቀዳማይ ምዕራፍ ቅድመ ተኸተል ፍጻሜታት ካብ ገጽ 41 ክሳዕ ገጽ 45 ካልኣይ ምዕራፍ ዝርዝር ዝተባዝሑ ሰነዳት List of Reproduced Documents ካብ ገጽ 45 ክሳዕ ገጽ 49 ተዘርዚሩን ተገሊጹን ዘሎ ሰነድ እዚ አብይ አሕመድ ዝብሎ ዘሎ ሰነድ ውድብ ሕቡራት ሃገራት ጨርሹ ነዚ ዝገልጽ የለን ነዚ ብዝምልከት ሃገራዊ መርሓ ካብ ሃ ክሳዕ ፐ ነትህሉ ሰነድ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ኤርትራ ላዕለዋዊ መሬታን ናይ ባሕሪ ግዝኣታን ኣብ እዋኑ ዝተኸተመ ሰነዳዊ ውዕላትን ዝምልከት 286 ገጽ ዝሓዘ ሰነድ ላዕለዋይት ሃገር ኤርትራ በብእዋኑ ተርጊሙ ከቕርበልኩም እዩ ኣብ ባሕሪ ዘይብለን ግዝኣታት ብሓደ ወይ ልዕሊ ጎረባብተን ገማግም ባሕሪ ዝርከባ ግዝኣታት ኣቢለን ናብ ባሕሪ ምእታው የድልየን እዚ መሰል ምብጻሕ እንተዘይህሉ ነይሩ ኣብ ደንደስ ባሕሪ ዘይብለን ሃገራት ብመሰረት እቲ ኣብ 1982 ዝተፈጸመ ውዕል ሕጊ ባሕሪ ሕቡራት ሃገራት መሰላተን ክጥቀማ ኣይምኻላን ኣብ ባሕሪ ዘይብለን ሃገራት ካብን ናብን ባሕሪ ናይ ምብጻሕ መሰል ብመሬት መተሓላለፊ ሃገራት ብኩሉ መጓዓዝያ ናጽነት ናይ ምትሕልላፍ ምህላዊ ዘረጋግጽ ብተወሳኺ UNCLOS ዝምልከተን ሃገራት ናይ UNCLOS መሰላተን ኣብ ዝጥቀማሉ እዋን ብዛዕባ ውዕላተን ኣገባባትን ክልተኣዊ ንኡስ ዞባዊ ወይ ዘባዊ ስምምዓት ክገብራ ከም ዘለዎን ይውስን ኣብዞም ስምምዓት እንታይ ክሕሰበሉን ክሰማማዓሉን ከም ዘለዎ ምርዳእ ኣገዳሲ እዩ ስለዚ ከመይ ኢልዩ አብይ አሕመድ ዓሊ ሓሲኳ እንተዘይበልና ጠቒሩ ነዚ የለ ሰነድ ኣሎ ኢሉ ዝዛረብ ዘሎ ብቐንዱኻ ነቲ ኣሉ ወይ ተኸቲሙ እዩ ዝብሎ ዘሎ ሰነድ ከቕርቦ ኣይከለን እዩ ብኣንጻር እዚ ግን እቲ ናይ ኤርትራ ጉዳይ ካብ 1989 ጀሚሩ ብምትሓስ ደጊሙ ካብ 1950 ክሳብ 1993 ኣብ ሕቡራት ሃገራት ሰፊሩ ዘሎ ብጉዳይ ላዕለዋዊ መሬት ሃገር ኤርትራ ኣመልኪቱ ትንፋሰይ እዩ ትንሓገይ ኢሉ ዝዛረብ ነዝኻ ብዘይ ውዓል ሕደር ይቕሬታ ካሓተሉ ኣለዎ ምክንያቱ ኣብ ዘረቡ ዘቕመጦ ንታሪክ ጂኦግራፋውን ንቁጠባ ንዘርኢ ዝምልከት ህውተታ ዒፍ እዩ ዝብለካ ኣሸባይዶ ብሓደ መራሒ ብተራ ተልሜደን ፖለቲከኛ ክዝረብውን ምጾታት እዩ ነዚ ንምትግባርውን ድሕርቲ ከቢድ ስዕረት ዝወረዳ ጃንዳ ወያነ ብኹናት እኳ እንተዘይከኣልና ብሕጋዊ መንገዲ ኣፍ ደገ ባሕሪ ክንረክብ ግቡእ ሕጋዊ መሰል ኣለና ክብል ኣብ ናይ ሓደ መጽናዕቲ ጽሑፈይ ዝበሎ ወያናይ ጻድቃን ገብረትንስኤ ኢትዮጵያ ብዓለም ለኻዊ ኣህጉራዊ ሕጊ ናይ ባሕሪ ኣፍ ደገ ክንረክብ መሰልና እዩ ምክንያቱ ይብል ወያናይ ጻድቃን ገብረትንስኤ ርሕቀት ባሕሪ
كابتن بحري زي بالله هاجر ناي 60 كيلومتر رحقت انتهاليون اتابت قربة رحقت زل هاجر ابت بحري ناواننت مسل اللوا كبليو مجلس ايبو بتمساسالي وياني قبر اسرات ابتاني حلمي متحفو كأيح بحري واننتنا ايتيوبيايو كخون زقبو نيرو اتي ابزز فتصمنا جيغا نحنا ኤርትራ ከማግዛታው ሕቶ ኢትዮጵያ ጌርና ስለዝራአናዮ እትመሰረታው ጌጋና አብዚ ኔሩ ክብል ቀይሕ ባሕሪ ዋንነት ኢትዮጵያ ጌሩ ክገልጾም ከሎ ሽማግለ ስብሓት ነጋ ከዓ ከም ሕቶ ንመጽሓፍ ገብሩ ኣስራት ወላኳ እንተዘየንበብኳ ነቲ ናይ ኤርትራ ሕቶ ዝወሰድናዮ መርገጺ ዳግማይ ክንሪኤሉ እንኽእል መንገዲ ክንርኢ ኔሩና በማለት نقيح بحري نزلو مرقصي نقولن أونزيفو قريتو حريفو حدا نايوياني حنصاي تلميدن تزاراوخا واننت بحري زبهار يلن بحرو كل إيوانو أغراو حقون كومي زبل كبل برزيدنت إسياس أفوركي نقيح بحري كم بوليتيكاو مسارحي زتكملو زلو سلازو خانة بحري وانا يولن كبل كغالت انكالو يترفدو كل ود سب زرقت أو بحري سماي قا السماي واننت اللوو سلازوخاني إنكا هاجرات بخل السماين نخالف زي دلين هاجرات بخل أيرن انت دليا زخل كلان انت دليا زفكر علن زعام مخامة تنفاس كما يكون صبغتي مسلكم بالقط مريت زتعصو هاجرات أبزعل أهجراو حقي زتقموتو مسالات نايمتك أم مسنات النت لعراونت بحري حبراو ورشا ود سبن زملكت حويسو كابن نابن بحري نامئتاون موصان مسلا لوان عالم اب قداي بحري اتتقملو اغراو حقلو ناي بحر افدق زي بلن هاغرات ناب افدق بحري ناي مبصح مسلا لوان ازغا امونغو اتن افدق بحري زوننا هاغراتن كاب افدق بحري زرحقا بنغص مريت راح زتخبا هاغرات نربحاتاتن زو حسالو ناي بحر حقي مستن أفرق بحري زلون هاجرات بسمع نايكلتين هاجرات ربح أنكو حسا زغل داقيمو أبشعن شعاتهم إذن سمانين كلتن تمحاشو زوات حق بحري United Nations Convention of the Law of the Sea تبهيلو أو 10 شعات معرفاتن تشعات تتاحازي مرداتا تبقوتات زت غالله أب كلتهم إذن كلتن زسفره ناقراو حق بحر زملكت زوات أقراو حق الله هاجرو مرحا بزا أقاطامي كل إيرتاوي وانا نقيح بحري نزح قزي بزقبا نخردون كاب كله بيرابيلو ليقان مرحة إثيوبيا أمرو إيرتاوي كيربشن كين نواتن حانسان نحوار مكتئن مقبار هاقراو مرحة أتي بقانقو أنجليز كلتن قط زحازة ناقراو حق بحري بزملكت ناب تقرينيا تورجيمو متحف حاتيمو أو كاربا قزي جوبا كبل النايم أهجراو حق بحرن وكانوساتن نخلو أتقاقم بحرتاتن وكانوساتن سقاتاتهم زملكت حقتات زقمت كل مديو سرعات حقن سرعاتن زتقمت الله عقد إسرام شو عتن أهجراو حق بحري أبحث بوصعف حدن كلتن أبسقمت قديات كم زيبل زخونة هاجر نبحانتي ونانيت جماجم بحرن ودواتن زخونة هاجر أقديمة بتن نايتا ونانيت بحري زخونة هاجر بحري كتحلف انتغينا كتفكر كم زلوان بقطعي دبلوماسيوي زمدناتات بجكا أتي أب نفسك التسقل أرما نايتا مركب نهاجر بانديرا بوقعي كتنبلبلن نتني حلوة بحر زول أكل كتفكر تقدر ديبل عن بتصير شو عتن وعل أقرأ حق بحري حبرات هاجرات بزعب حق بحري كم زيبل بمسرة أزوعل كلن مرخب هاجرات أبجماجم بحري هنا أمريت زركبا نصحات كساب زخنا بجزء بحري وننت هاجراتنا محلاف مسلا لوان بمسرة أقرأ حقي بحر وكانوساتن بقط قراري سبحاتو تحسون بحر وكانوسن واننت ناس خونة هاجر يقولون كويلوها بحرتاتن وكانوساتن كم علماء حبراوي واننت يقصر يكون مبر بمسرة أقرأ حقي بحر ودب حبرات هاجرات جن أبجماجم بحرتاتن وكانوساتن زركب هاجرات كسبناي 300 نوريكال مايلز زمالت كسع 307.4 كيلومتر نقوني سبحاتو لابتا بحري وي وكانوس زاتو نوحات دندس حقات بحري يوننا مالتيم
እዚ ማለት ከዓ ነቲ ኣብቲ ባሕርን ውቅያኖሳትን ዝርከብ ቁጠባዊ ዞባታት ESZS ናይ ምውናን መሰል ኣለዎን ማለት እዩ። በዚ መሰረት ሃገርና ኤርትራ ኣብ ምብራቃዊ ሸነኽ ቀይሕ ባሕሪ ቁልፊ ስትራቴጂካዊ ቦታ ዝሓዘት ኮይና 355 ደሴታት ዘጠቃለለ ሰፊሕ ስፍሓት ባሕሪ ኣለዋ። ንውሓት ገማግም ባሕሪ ብድምር 2350 ኪሎ ሜትር ኮይኑ ኣብ መሬት 1151 ኪሎ ሜትር ገማግም ባሕርን ናብ ደሴታት ቀይሕ ባሕሪ ብተወሳኺ 1083 ኪሎ ሜትር ዝሓቆፈ ናይ 200 ኖሪካል ማይልስ ማለት 370.4 ኪሎ ሜትር ጎናዊ ስፍሓት ዘለዎን ትሕዝቶ ዋንነት ባሕሪ እዩ ዘለዋ ሃገርና ኤርትራ። ብመሰረት አንቀጽ 82 ውዕል ሕጊ ባሕሪ ውድብ ሕቡራት ሃገራት ሓንቲ ኣብ ገማግም ባሕሪ እትርከብ ሃገር ካብቲ ስፍሓት ባሕሪ ዝዕቀነሉ መበገሲ መስመራትን ኪሎ 200 ኖቲካል ማይልስ ማለት 370.4 ኪሎ ሜትር ርሒቁ ዝርከብ ህያው ዘይኮነ ሃብቲ ናይቲ ኣህጉር ሸልፍ ኮንቲነንታል ሸልፍ ንምምዝማዝ ብዝምልከት ክፍሊት ወይ ኣበርክቶ ብዓይነት ተተግብር። ኮንቲነንታል ሸልፍ ማለት ኣብ ትሕቲ ውቅያኖስ ዝርከብ ወሰን ኣህጉር እዩ። ኣህጉራት ምድሪ ዘለዎን 7 ቀንዲ ምምቃል መሬትን ኮንቲነንታል ሸልፍ ካብ ገማግም ባሕሪ ሓንቲ ኣህጉር ክሳዕ ሸልፍ ብሬክ ዝበሃል መውረዲ ቦታ ዝዝርጋሕ ቦታ ማለት እዩ። አንቀጽ 61 ኣህጉራዊ ሕጊ ባሕሪ ውድብ ሕቡራት ሃገራት ብቐንዱ ቁጥሪ 1 ናይቲ ዝፈቅድ ምትሓዝ ወይ ምግፋፍ ዓሳ ዝድርትን ዘፈቅድን ንምስሳንን ዓሳታት ምቁፅፃር ብከላ ባሕርን ይምልከት። 2 ንሃብቲ EEZS ብምዝመዛ ኣብ ሓደጋ ንኸይወድቕ ዝሕግዙ ስጉምታትን ምምስራት ምክልኻል። 3 ብመንፅር እቲ ብኸባቢያዊ ቁጠባዊ ረቑሒታት ብቑዕ ዝኾነ ዝለዓለ ዘላቒ ምህርቲ ኣብ ግምት ብምእታው ዝፈቅድ ምህርቲ ምምስራትን ምጥቃምን ናብ ነባሪ ዘላቒ ቁፅፅር ዝኸይድ ሕጊ ባሕሪ ዝምልከት እዩ አንቀጽ 61። ስለዚ እንታይ ኢና ክንብሎም እዞም ልሂቃን ዋላ ሕሉቃት ኢትዮጵያ ኣብ መንጎ ዋንነትን ተጠቃምነትን ባሕሪ ንዝህሉ መሰልን ኣገልግሎትን ዝተሓዋወሶም እዮም ዝመስሉ። ስለዚ ኣብዚ ክንፅር ዘለዎ እታ ንኩሉ ግዜ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ኣፍ ኣውፅኦም ዝዛረቡና ጎረባብትና ኢትዮጵያ እዮም። ኢትዮጵያ ብዝኾነ ይኹን ሕጋዊ መንገዲ ዋንነት ቀይሕ ባሕርን ኣፍ ደገ ባሕርን ክትረክብ ዝኾነ ሕጊ ዝድግፍ ናይ መርትዖ ሰነድ የለን። እንታይ ደኣ ኩሎም ርእሶም ዘቕንዑ ልሂቃን ኢትዮጵያ ንነባሪ ምውሓስ ስልጣኖም ኣብ መወዳእታ ዘቕርቧ ናይ ገንሸል ዕጣን ኣፍ ደገ ባሕሪ እትብል መራሰኒት ቃል እያ። ስለዝኾነ ኢትዮጵያ ንቀይሕ ባሕሪ ክውንንሉ ኢሎም ዝሓስብዎ ነጥብታት እዞም ዝስዕብ እዮም። ንሳቶም ከዓ ብኽውንነት ክትግበሩ ይኽእሉ ድዮም? ምስቲ ልዒሉ ገልፅናዮ ዘለና ሕግታት ኣብ ግምት ብምእታው ደምዳመ መግለፂ ክንገብረሉ ነዚ ሕልሚ ዋንነት ቀይሕ ባሕሪ ኢትዮጵያ ቁጥሪ 1 ገለ ናይ ታሪክ ተመራመርቲ ኢና ዝብሉ ኢትዮጵያን ከም ዝኽብሉ ይዛረቡን ይምጉትን እዮም። መግዛእቲ ጥልያን ነቲ ዶብ ምስ ንጉስ ምኒልክ ክሕንፅፆ እንከሎ ኣብ መወዳእታ ጫፍ ራስ ዱሜራ ንሰለስቲአን ሃገራት ኤርትራ፣ ኢትዮጵያ፣ ጅቡቲ ዘራኽብ ስሉስ ኩርናዕ ብናይ ሓባር ዋንነት ስለ ዝገደፍዎ እዚ ቦታ እዚ ንኢትዮጵያ እንኮላይ ስለ ዝብፅሓ በዚ መስመር እዚ ቀይሕ ባሕሪ ስለ ዝብፅሓና ኣፍ ደገ ባሕሪ ክህልወና ግደን እዩ ዝብል ፅንፅዋይ ዘቕርቡ ምሁራት ኢና ዝብሉ ልሂቃን ኣለዉ። ንሕና ከም ኤርትራውያን ነዚ ናይ ፅንፅዋይ ኑዛዜ ኣብ ባይታ ክሳብ ዘይሃለወ ከምቲ በዓሎም ዝምስልዎ ላም አለችን በሰማይ ወተትዋን የማይታይ ላም አላትኒ ኣብ ሰማይ ፀባ ዘይርአ ዝበልዎ ኣብ ፅንፅዋይ ዝወነንካዮ ዝኾንካዮን ኩሉ ኣብ ፅንፅዋይ ጥራይኻ መልሱን ጣዕሙን እትረኽቦ ኢልና ኢና እንምልሰሎም። ክንየዚ ዳግማይ እትወሃቦም መልሲ ንኤርትራ፣ ጅቡቲ፣ ኢትዮጵያ ዘረኽብ ስሉስ ኩርናዕ ባይታ እንተሃልዩ ስለምንታዮም ኢትዮጵያ ብመሰረት ምኒልክ ምስ ፈረንሳ ዝኣቶ ውዕል ወደብ ጅቡቲ ከም ኣካል ናይቲ ምድረ ፑንት ዝነበረትሉ ረቑሒታት ገይሮም ንጅቡቲ ናቶም ኣካል ደገ ባሕሪ ኢሎም ደፊሮም ዝሓተቱ ነታ ከም ኣያ ዝኾነታ ፈረንሳ ስለ ዝፈርሑ ኣይተረድኦምን እምበር ኣያ ካብ ዘለዋ ክትፈርሕ ባዕሉ ኣያ ኮይኑ ነቶም ኣያታት ኣያ ንዝኸውን እዮም ክፈርሕዎ ዘለዎም። 2 ኢትዮጵያ ብሕጋዊ መንገዲ ናይ ባሕሪ ኣፍ ደገ ክትረክብ መሰል ኣለዋ ኢሎም ፅሒፎም ኣለዉ። ንሕና ግን ከም ኤርትራውያን ከም ወነንቲ ኣፍ ደገ ባሕርን ከምቲ ንሳቶም ዝደልይዎ ኣይኮናን ፅሒፍና። ንሕና ነቲ ዓለም ዝተሰማምዓሉን
حجيلا زسفرتون أهجروا حق بحري نحنا إرتراوان كم ونن تقيح بحري نتعلم استسامعاتو لينا كتمنا لون فيرمانا قبيرنا لون سلازي كابتن احنا أنو نقف دق بحري زدلي زخوانا حيلي مسانا تسمامعن ناتنا فقط مصر زركب تراحيو نابتا أفدق بحري كل سبل مغنياتو بزخوانا يغن حقا ومن قد يتشافلق يدقق يرحق يغرب ينوح يحتال بزخوانا ملكعي نوحات تدعيمكا كيلومتر بالمايلس بقطر صحف بأهاز بجز صحف بلاتين كم تليقان إثيوبيا زبلو بقربة كيلومتر ناب أفدق بحري زركب مسل وانነት بحري يلن سلازي ازي نايد دبيت ليقان صادق ان ولا جبي كالوتون زغلصو نحق زبل حلمي بسرح يكونان مغنياتو أبايتا بجبوت كوم زبل مسل زب أقرأ حق استتصحفن زتختمولن يلن سلازي أتابع لهم أحانتكم حسكم زلهم نايد بترى حقهم كي تفقكم تترئيسكم عارفكم دقسوم سلسته إثيوبيا نأفتق بحري إرترا نمركب بوتادرو حيلي كرخبو يحسبون تهليم نخحسبو كقلل يخيليو مغنياتو أب حلمو زموت موت يلن مغنياتو نزقيح بحري نمونا نكبلو كندي جزي كم زموتو يفلطيهم بفلا يكون أحجي حزب إثيوبيا أتحكي أبزفلت أولو جزي زقب حت أبزون ننلون كم قربابتن كللات أمحاران تقراين أفارن እቶም ብዱብ ምስ ኤርትራ ዘይረኸባ ቤት ክልላት ኦሮሞን ሶማል ኢትዮጵያን መርገጽ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ምልእቲ ኢትዮጵያ ብጭቡጥ ስለ ዝፈልጡ ነዚ ከምዚ ዝበለ ዓንዳር ሕልሚ ንምትግባር ስታፌ ዝህልዎም ኣይኮኖን ምክንያቱ ሎሚ ትማለ ኣይኮነን ብዘይካዚ ንምዝርዛሩ በመጀመሪያ ጽንዓትን እምነትን ህዝብን መንግስትን ኤርትራ ሓልዮትን ኣኽብሮትን ኣብ ልዕሊ ህዝብን ሓይልታት ምክልኻል ኢትዮጵያን سرايت إرترا بجبري زرعيو لباو أمنت بحنت قال ليقان تماليلو وي تتاليلو كمركان حاتيبو زخلاي كونان ملا حالتات مكل خال إثيوبيا حزب إثيوبيان حزبن سرايتن منغستن إرترا كم بعد صبو وعلاتو سلزريو حزبن سرايت إثيوبيان لمنغستن حزبن سرايت إرترا كوغي الكام حساب كونتاي كونان أوشتن أقدامن زلو حزب إثيوبيا وتدروي بقعت هاجري إرتران بالرغين بزقب أسترد أسلزغنا نحلمي لحقان إثيوبيا قبل داغماي نبسفح حلقيت زعدمولو كونتو ناي كونتو نتزغنا زي رب حقت ميغونات ربحان زي ركبون نزي وننو نحلمي بحر قبل نابكينات زهندلا يكونان لا ليقان إثيوبيا ولا نتكونات انت دليو دليت ليقان طرح نبعوت زبط حيكونان مخنياتو إثيوبيا كامس قربابتا كونات قطيما كتعوت أوشت أنا زكاية زل زي عرف حد كينات بخمي دوابيلا سلاماتو حسي زقدسو زلو حزب إثيوبيا اتخفتو كونات سلا بحري أهقراو حقون زفقد الله سلا زي كونه محبرسب عالمون زقبالا يكونان مغنياتو إيح بحري وانندت هاقر إرتاق مخانو أهقراو محبرسب بزي وراو المنقد سرقاقصو نزي أهقراو محبرسب أهقراو حقون تحيسا إثيوبيا ولا لحد ساعتون تكون زغطل كينات كتمرح أي تغلنيا ما بدبلوماسيا من قد انترينون إرترا ناي تمالي أيكونة تنزل لحجي هو تمالي ناسات 10 عامت زغطل بغبان عصوان قنان زتغلابة إرترا نيرا لو مجن إرترا حانتي أباهقور أفريقيا كابزلوا هاقرات اتاانكو زعبيت سألاويت هاقري كوينا زلا إرترا إرترا اتحنتن انكون مستنزحيلا هاقرات أب تربيزة كوفيلا كوني أهقور أفريقيا أبرحق مبرق هاقرات معرابن نعلمون قطبان وطادرون علموان من قسقاسن بوليتيكا وندن أم مفراس محدر حدا قطراو سرعاتن مدنفع حبر قطراو سرعاتن لعول ترى تتقاط زلا هاقر كنيزون أب مزمان سرايت تستعوتت عتيقاتو زلا أطواراتن بدرجو أب أفريقيا أب كلاي درجات تسريعاتو لزل أوانن علمون دبلوماسيون تقبلتن التسمعنت أبزرخبة الأوان ني إرترا متنوخانن متنكافن سعبينون مزوزون أوزيت زي تنقري كخون سلازي زواج أيكونان إثيوبيا ني أفتر قبهر تتقامن تدلن تغينا نتغط قبرو زلوا بسناي قربتنان زمدنان نتأهقرو محبرسب عالم زوت رغن زدقفون أهقرو حق بحري مركز بمبار مس إرترا تمساسيلا محزنة مسيرتات ريحة
نتبحري كتكملوا تخل إذا مالتك بخراي أقلبلت ما بالتيم كندي عينت كراي ودبالو أوز قتل بسفح حزلكم كمتسي كسأشعرجن سسناي حاهم. Accessing to the sea is not a big question. The question is how to access to the sea. And I told the Prime Minister of Ethiopia, forget about, stop this rhetoric of accessing to the sea. You have access to the sea, but just come, let's negotiate. Let us establish technical teams to negotiate on how. But he didn't want access to the sea. He wanted land to annex. That is the ultimate aim that he has. And that's what he did through this memorandum of understanding. And this is not acceptable. It will never happen, I'm telling you. It will not happen. This is a dream that will never become. ساحل برس نزخون يخون منجستي يخون منجستاو تكالاتن محبراتن بوليتيكاو منقسقاساتن ودواو متخخابن برجس محبراتن وكيلو ويون تكيو زي سرح ساحل برس كم ساحل برس ايرتراو خوينو نساحل برس راح وكيلو زي سرح ولك او معكن حابريتا ايو ساحل برس